هيء ڪمپين آ اسان جي. اڄ اسان به ڳوٺ سڻواڻ مون اهي پنهنجي ڳوٺ ٻچڙا اسان جا ڳوٺ جا وٺ پڙهيا. هي تنهنجي لاء شاباش پڙهندينء نه بابا؟ ها اسڪول وڃجان شاباش thank you هل شاباش ويري گڊ تون به پڙهندينء نه پٽ؟ ها پڙهجان شاباش thank you شاباش پٽ پڙهندينء؟ پڙهجان شاباش. هي اسان جا ڳوٺاڻا ٻارڙا اسان چاهيون ٿا ته هنن ۾ تعليم اڳتي اچي هي ڳوٺ جا پڙهي پن thank you بيٽا شاباش ويري گڊ ويري گڊ پڙهجو ها محنت ڪريو شاباش very good this is for you. تنهنجو نالو ڇا آهي بابا؟ دلڪش ويري نائس نيم دلڪش پڙهجان محنت ڪجان شاباش. بابا وٺو پڙهندي نه اسڪول ويندي اسڪول پڙهجان محنت ڪجان شاباش بابا پڙهندي پڙهجان. هي ڏسو نه اسان جون نياڻيون ڳوٺاڻيون جيڪي پيرن اگهاڙيون پر انهن ۾ جڏهن تعليم اچي وئي ته انشاء الله تعالي اسان ڪامياب هونداسين. شاباش بيٽا پڙهندي ويري گڊ. هي بابا تنهنجو ها پڙهجان محنت ڪجان. ڳوٺن جا ٻار آهيو اسان جا ٻار آهيو پڙهي پوندو ته ڪاميابي آهي ٺيڪ آهي شاباش thank you thank you خوش رهو. هي ننڍڙو جيڪي ادڙي روئي پئي ها هي ادڙي روئي پئي نه هي بابا هليا هي ڏس تنهنجي لاء بسڪوٽ شيون ڏس شاباش هي وٺ بابا thank you هي تنهنجي لاء پٽ صحيح آ پڙهندي نه پڙهجان محنت ڪجان شاباش thank you پڙهجان ها محنت ڪجو پڙهجو هن قوم جا ٻچا آهيو شاباش شاباش ويري گڊ. شاباش هي تون هليا پڙهندي اسڪول ۾ ويندي نه پڙهجان محنت ڪجان گاڊ بليس يو. سو هي اڄ حسڻ ماڻ ۾ ٻارڙن سان ڏسو ته اسان جو اهو ئي آهي ته تعليم کي پروموٽ ڪيو وڃي تعليم اڳتي اچي ۽ اسان جي قوم جا جيڪي رورل ايريا جا ٻار آهن اهي پڙهي پون ته اسان جي قوم سڌري پوندي. اڄ اسڻ واڻ مان اهو ئي پڙهندي سنڌ ته وڌندي سنڌ. گاڊ بليس يو سدائين سلامت هجو خوش هجو آباد هجو مولا علي جو سلام.